نہ شروع کیتا ہے کئی تیر مارا ہے کئی پتھر کئی نیزہ وات فرمینن کوئی ہے جڑا میں پترا موئے دی مدد کرے وات وی زبار صاحب کئی تیر کئی پتھر کئی نیزہ وطن والے اتری جائے استغاثہ ایو جیاں بلند کیتا ہے جے کربلا دی زمین ہلا دیتی ہے سید رو کے پیا فرمینے کوئی ہے جڑا شام غریباں دی رات میری بھین زینب دی چادر بچاوے اصغر جو حاضر بابا میرے اکبر بھرا دے قاتلاں تو مدد نہ مانگ میں اصغر حاضر ہاں سید آدیاں پتھراں نال ماتم کیتا ہے شبیر دوڑ کے خیام وچ ہے سید فرمیندے اما جی دائی کوئی قضیہ ہو گئے بی بی آدی نہیں تے ترے استغاثے بلند کیتے ہیں اے چھ ماہ دا اصغر چپ رہیا ہے جیڑا تریجا استغاثہ بلند کیتے نا میری چادر دا اون ویلے جھولے تو جھڑ پی آدائی بابا میرے اکبر بھرا دے قاتلاں تو مدد نہ مانگ میں اصغر جو حاضر ہاں سید فرمیندے اے پو میرا نیکا نہیں اگر علی اصغر دی ماں اجازت دےوے تے میں کو میدان والے پاسے لائے کوئی وڈی دلیر ہائی علی اصغر دی ماں روبا قدماں تے ہاتھ لگ کے اگے اے ہک اصغر اے لکھ ہوے تیری جتی تو قربان کر چھوڑا مگر میں ماں دے دل دی ہک حسرت اے صبح تو چاہ کے ہن تائیں جتنے جوان ٹرن ماواں آپ تیار کرائے ایک لازا خیام دے بارو رک ون میں اصغر نو تیار کر کے گھنا کلے خیمے پتر نو چاہ کے آئیے وطن دے سردارو دساو پانی ہا جو ماں غسل لے وے ہا چھوٹی جائیں کمیز پویس مکمل فوجی بنا کے گھن لے ایک جات چاہ کی میں کھڑی ہو گئے ترائے وین کی تین مری سینڈ نے رو کے فرمینی دریامہ دی مالک دادی دے سامنے مری غربہ دی شکایت نہ کریں ترے جہاڑے چارے لینی رہیاں تینوں پانی نیم پیوا سکی تریجا ایو جیاں وین کی تیز جے کربلا دی زمین ہلئی ہے چاچا جی رو کے پی فرمین دیے ارمان جی میں توں پیا ٹر دائیں آج میرا پیکا وطن ہویا علی اصغر دے تسے لب ہلے نہ دے اما پیکا وطن ہویا تے کیا کریں ہاں بی بی آدھی رات دے ٹائم برکا شریعہ دا پاما ہاں لوگ آنا درگازہ کھڑکا ماں لوگ پوچھے نہ ہی والے کونے میں اکا اصغر دی ماں ماں دو گھٹ پانی دے دیو میرا چھے ماں دا اصغر مردہ ویندہ ہے میرے چھے ماں دے صغیر نو بڑی پیاس ہے ایو وین سنائے بھین دے بھیرانے دوڑ کے علی اصغر دی ماں دے کھولائیں شبیر فرمیندے اوکھے ویلے وطن یاد کیتا ہی نہ میری بھیڑا یاد کیتا ہے نہ میری دھیاں یاد کیتا ہے برکا شریعہ دکار اے پتر چاہ تنو سواری تے سوار کرے گا تو وطن دو ٹور ون وط شام دیاں قیدا جانے میں غریب دیاں بھیڑا جانے قدمہ تے ہاتھ رکھ کے دیے اے غلطی معاف اگو تے وطن یاد نہ کر سکتا اون میرے امام نے پتر نو ایویں چایا ہے جویں قاری قرآن چاہندا ہے چاہ کے شبیر ٹور پیا چار قدمہ دے گئے یا ماں اگو والا یہ آدھی آج تھوڑی جائیں شریعہ تبدیل کر علی اصغر دا سار رکھ سجے مونڈے تے میں ماں دے دل دی حسرت جتنے تک تو خیام دو میدان علی پاسے ویسے اصغر میں دو وے دارا سی میں اصغر دو وے دیرا بس وطن علی او چاہ کے ٹور پیا امام حسین مسوم علی اصغر نو چاہ کے ٹر پی آئے میدان دے پاسے بزرگی میں پڑھ دے ہوندے آئیں جڑے چودویں قدم تے گئے مسوم علی اصغر نکے جائیں ہاتھ چاہے نا ایویں دوئے ہاتھ متھے تیرا کیا دے اما میدا آخری سلام اما میں ٹوریا وینا میں نو کھیر بکھے چھوڑے آ زوار صاحب اس ویلے ماں چادر لہا کیا دیے شاباش میرا دلیر بچڑا نبی وے کھڑا لینی ماں بے گانی پہ کس دی آئی آ پوتر نو چاہی آیا اے نو لکھ فوج ڈٹھایا سیار پوتر دے مو تے کپڑا دے کے آیا آیا بھائیا میر نو لکھ فوج ڈٹھایا دن فوج مو گئیے ہون قرآن میڑا لائی آدھایا سیاد نے آکے پوتر دے مو تو کپڑا ہٹایا آیا سیادہ دے مجرے ماتے مائیا بال بے جرمے انو پانی دیو
इंदी मां गरीब ओदी परदेदारी जी बाबा मैं नौकरा मैं लख दफा खां सैयदा दे मुजरिमां ते मैं सगीर बे जुर्मे इंदी मां दी परदेदारी बाहर आवना कोई नहीं आ ए कमीने आदन प्यास आपन लगी आई बहाना बाल दा करेंदा आ सैयदा दे नादान मंगे तदे सोआ आदन शर्त मंजूर आ जवार साहब रे तई गरम मेरे इमाम ने गरम जमीन ते चादर बिछाई आ अली असगर नु समाया आ आदे छां ते समणाई आ प्यो दी गवाही देवड़ी आई आ जेड़े गरम जमीन ते समाया आ वतन दे सरदार ओ वेले अली असगर ने एणिया मारी शुरू कर दी आई ना नौ लाख फौजर वे गया दे मैनू पानी दियो मेरी मां गरीब मेरी मां दी परदेदारी ओ बाहर आवना कोई ना जी बाबा मैं नौकरा मैं लख दफा खा दरबार साहब जेरे पानी मंगी आए उसले उमर इब्ने साद हुरमेल कमीने देर दिठा आदे फौज बागी पई कमीने देर जाया जेरा जंगा च घोड़िया नु मारिया वैंदा सामने आलिया कालिया कनाता हल वैंदी आए ना अल्लाह जाने बच्चे दी माए या भेड़े जेड़ी आदी है झल झल मार मेरी झोली दी रौनक ना बिना मैं ते राजे के खिदाया बिना ओ मेरा नादान बचड़ाए ती बाबा मैं नौकरा मैं लख दफा खा जेड़ी आदी है झल झल मार मेरी झोली दी रौनक ना बिना मैं ते अजे राज के चाया बिना ए कमीना दे तू निशाना बना मैं तेरे अखी ते हाथ दे सा जवार साहब भी निशाना बनाया या जेरे तीर कमान नु छेक दीती ए या वतन आले नु मां लड़कना दहलाया ए असगर गर्दन नु चीकार प्यो दे हाथा ते तड़फ गया दे बाबा जरा उच्चा कर तीर झल के आदे हुण ता राजी ए सैयदा दे रब राजी ओ वी ओ मेरा नादान बचड़ा नबी वे खड़ा लेनी मां बेगाने पई कुछ दे आए जी बाबा मैं नौकरा मैं लख दफा खां जेरे तीर लगाया ए ओ सगीरे जनु तीर लगाए रुन्ना नहीं दवार से मुस्कराया ਹੁਣ ਜਿਹੜਾ ਖੂਨ ਆ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਰੱਦ ਮੁਖ ਭਰਿਆ ਖੂਨ ਆ ਖਮਾ ਦਾ ਖੀਰ ਆਈ ਇਮਾਮ ਨੇ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਜੋ ਅਸਮਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਸਕਾ ਜਵਾਬ ਮਿਲਿਆ ਆ ਜ਼ਮੀਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦਾ ਜਵਾਬ ਮਿਲਿਆ ਆ ਵਤਨ ਵਾਲੇ ਇਮਾਮ ਮਜਬੂਰ ਹੋ ਕੇ ਪੁੱਤਰ ਦਾ ਖੂਨ ਕੁਝ ਮੂੰਹ ਤੇ ਮਲਿਆ ਏ ਕੁਝ ਸਰ ਤੇ ਮਲਿਆ ਆ ਕਰਬਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਹਲ ਗਈ ਆ ਪਾਸੇ ਨਾਲ ਆਵਾਜ਼ ਆਈ ਏ ਮਾਂ ਸਦਕੇ ਵਨੇ ਆ ਸਯਾਦਾ ਦੇ ਕੋਨੇ ਬੀਬੀ ਆ मैं तेरी दुखे पासे आली मां जहरावा ओ डाडिया नु पोतरे बड़े प्यारे ओ दिन मैं बकिया छोड़ियां सही दे बात पर सरदार इजाज़ सिंह बलोच साहब।